کلا، کلا۔ السلام علیکم سئیں، بابا سئیں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٻچہ، میکوں توں پریشان لڳدا پئیں، میکوں لڳدے تیرے تے قرضہ ہے۔ ہاں سئیں بابا، 5 لکھ روپیہ میرے تے قرضہ ہے سئیں، میں پریشان ہاں سئیں۔ بابا پہنچی والی سرکار ہے، تیرا حل تھی ویسے مسئلہ۔ بابا سئیں، میں پریشان ہاں، میرا سئیں 5 لکھ دا قرضہ ݙیوݨا سئیں، کجھ کرو سئیں بابا سئیں۔ ٻچہ ٹینشن نہ گھن، تیرا مسئلہ حل کر ݙینا۔ ٹھیک ہے سئیں، کر ݙیو۔ ٻچہ، تیرا کم تھی ویسے۔ ٹھیک ہے جی، کر ݙیو تینے تاں۔ ہدیہ ݙیو سئیں بابے سئیں دا۔ چوکھا سئیں ہدیہ۔ 25,000 روپیہ۔ اتھوں چپ کر تے سائیڈ تے رکھ ݙے۔ ٹھیک ہے سئیں۔ حق اللہ، حق اللہ، حق اللہ۔ بابا سئیں، او جیڑھا بندہ تہاݙے کول پہلے ہے، اوندے تے 5 لکھ روپے قرضہ ہے۔ جے تہاݙے کول تھی تے ڳئے، اوندے تے 5 لکھ 25 ہزار دا قرضہ تھی ڳئے۔ اے کیجھی دعا کیتی ہے تساں، سمجھ نہیں آندی۔ گستاخ آ، پیر دے سامݨے الیندیں، تیکوں پتہ ہے میں گدی نشین پیر ہاں۔ اُݙے منہ کر، بابا دم کریندے پئے نے۔ ٻچہ۔ جی بابا سئیں۔ اے گھن، پتھر نکل آئے تیرے گردے چوں۔ اتنی وݙا؟ جا۔ درد تاں میکوں حالی وی ہے سئیں۔ ٻچہ، پتھر نکل آئے، درد وی مک ویسی۔ اے پکڑ۔ توں گھر ونڄ تے سم پو، ریسٹ کر، شام کوں تیرا درد ختم تھی ویسے۔ بابا دا ہدیہ ݙے۔ چوکھا سئیں بابا سئیں۔ پتر جیڑھا کجھ ہے رکھ ݙے تلوں۔ ونڄ تے سم پووݨے۔ ٹھیک ہے بابا سئیں۔ بابا حق، بابا حق۔ بابا حق۔ بابا حق۔ حق، حق۔ بابا گدی نشین پیر ہے۔ بابا سب کجھ سمجھدے۔ توں اکھیں کھول تے ٻہہ۔ حق اللہ۔ ونڄ ٻچہ، ڈسپرین دے ݙو گولیاں گھن آ، بابے کوں سر درد ہے۔ بابا سئیں، ݙیہدا کوئی کائنی پیا، ڳالھ پچھاں تہاݙے کوں، ناراض تاں نہ تھیسو۔ پچھ ٻچہ پچھ۔ بابا سئیں، تساں ہک دم نال اوندی پتھری نکال ݙتی ہے۔ تے تہاݙے سر درد ہے، تہاݙے تے میں ونڄاں گولیاں گھن آواں، تہاݙا دم تہاݙے تے اثر نہیں کریندا، تساں اپݨے تے دم کرو۔ اپݨے پیر دے سامݨے الیندیں، ونڄ گستاخ آ، گولیاں گھن آ۔ بلکہ توں دفع تھی ونڄ، میکوں تیں جیہے نکمے بندے دی ضرورت کائنی۔ پتہ نہیں کیجھے کیجھے پیر آ ڳئے۔ اللہ پچھے تیرے کنوں۔ نکل، نکل۔ نہ ٻچہ، میں پیسے کائنی گھندا، بابے کوں ݙے۔ منگ گھن ٻچہ بابے کول، بابا کہیں خالی کائنی ونڄݨ ݙیندا۔ منگ گھن ٻچہ، منگ گھن بابے کول دعا۔ ہاں ہاں، منگدا دعا میں بابے کولوں۔ اے چورا، بابے توں پیسے چئی ویندیں۔ میں چوری شوری کائنی کیتی۔ میں تاں بابے کوں دعا منگی، بابا آکھے پیسے چا ڳئے۔ بابے کوں مرے 5 سال تھی ڳئے۔ بابے دیاں ہݙیاں رل ڳیاں ہوسن۔ تے تساں لوک کوں بے وقوفیاں بݨائی پیو جو آؤ تے بابے دی قبر تے دعا منگو، دعا قبول تھیندی، پیسے لٹی پیو تساں۔ اتنا ہٹا کٹا تھی تے توں ہی قبر کوں بزنس بݨائی چا، شرم نہیں آندی تیکوں؟ ہٹ پرے۔ شرم کر، شرم، شرم، تھوڑی شرم کر۔ لڳدے عوام کوں شعور آوݨ پئے ڳئے۔ اچھا، کوئی ڳالھ نہیں۔ جاہل لوک ٻئے وی ودن، جب تک اے جاہل لوک ودن، بابا کݙیں بکھا نہیں مردا۔